آذان ملي ٿي، هوٽل ڀريو پيو آ، واڻيا به ويٺا آهن، عيسائي به ويٺا آهن، غير مسلم به ويٺا آهن، مسلمان به ويٺا آهن. نه مسلمان اٿڻ لاء تيار آ. واڻيو به اتي ئي ويٺو آ. خبر ئي نٿي پئي ته ڪهڙا مسلمان آهن، ڪهڙا واڻيا آهن، ڪهڙا غير مسلم آهن. مسلمانو پاڻ کي غير مسلمن جي لسٽ ۾ بيهاري ڇڏيو. نبي سائين فرمايو جنهن ۾ نماز ناهي اهو مسلمانن جي لسٽ ۾ ئي ناهي. منهنجي پياري سائين منهنجي آقا سائين فرمايو، او صحابيو! جنهن ۾ نماز ڏسو سمجهو اهو مسلمان آ، جنهن ۾ نماز نٿا ڏسو سمجهو اهو ڪافر آ، غير مسلم آ. سائين جن فرمايو، ڪافر ۽ غير مسلم جي وچ ۾ فرق ڏيارڻ واري آ نماز، نماز جي جنهن ۾ پابندي ڏسو، جنهن کي نمازي ڏسو، اهو سمجهو مسلمان آ، مان محمد ڪريم جو سچو عاشق ۽ غلام آ.